الله پاک بخشنده مهربان نام. السلام علیکم و رحمت الله و برکاته. و جان حل قصه از موسی و حضرت شعیب علیه السلام. الله کمک کنه حضرت موسی و جان پیما نیمشه از موسی علیه السلام و حضرت شعیب علیه السلام که خبر واتمتا اتفاق بید وجه قبول کو از موسی اتفاق کو وتی دل تو کا گوشگا لگے کہ اللہ تعالی یہ رشتہ منی واسطہ حتما ضرور برکت دانتے پرچہ کہ اللہ تعالی ہاں ہمیں سبب پیدا کتا و ہمائی مدین توکا بزرگی یہ بزرگ کر رہا اتکا و ہمائی آئی دل توکا داتا اللہ دل توکا آئی محبت پیدا کتا و ہمیں پیما ہمیں رشتہ ہم رشتے ہم کتا آئی دل توکا اللہ تعالی سجائن تا کہ یعنی از موسی و تی زامات بکن و ہمیں پیما کلن تو کا خیر است یعنی از موسی و دل تو ہمیں سوچ گئے لیکن سمجھدار باز سمجھدار مردمی خیالی کو کہ اگر ماں 10 برس 10 سال پسانی چاره نگا کہ مدت مقرر بکنو اگر مناسب مبی تو سلیں ہیں بری یہ واسطہ مام پیسرا وتی واسطہ اختیار محفوظ بکنو گڑا یہ سوچ کو حضرت شعیب علیہ السلام گوشتی 8 سال مدتا منی و آپ کے منی و تی درمیانا من سب کن وشتوں 8 سال تک رندہ گوڑا منا اختیار ہے کہ من 8 سال ختم بو یا 10 سال 10 برس یعنی 10 سال پورا من کت و اگر 10 برس پورا بیت تو پدا گوڑا منا ہیچ الزام نیست و منی اور تی درمیان عہد پا اللہ تعالی گواہ ہیں نبوت خدا دین ہے اللہ دین ہے کہ موسیٰ چے جوستے کو احوال کہ آیا آس زیرگا روئے آس زیرگا روئے کہ پیامبری مردمہ رسی شعر وجہ یہ متوجہ نبی تو کتاب اردو ہے چونکہ شعر اردو تو کی وانا بلتا انشاءاللہ معنی کرنے کی بولو چی خدا کی دین کا موسیٰ سے پوچھے احوال کہ آگ لینے کو جائے پیامبری مل جائے اللہ دینا خدایا
دینه الله دینا چه موسی اوشی جز کو احوال که آس زیرگا تو شده که طرف پیامبری ملت وقتی که مدت که پورا بیت یعنی که 10 سال پورا بیتا تو از موسی علیہ السلام اجازت لوٹے کہ و جنین رخصتی لوٹت خواهش کد که حضرت شعیب علیہ السلام دویں اجازت داتا و گوشتی اے عزیزیں چوک برو اللہ برکت آچی تی سرا و تی رپی کے سفر هستیں و اے منی عزیزیں چوک شما حفاظت اللہ کنتے اللہ شما محافظ ہیں. حضرت موسیٰ علیہ السلام جنین وتی زورت حرکت کو راہا شام وجہ شام وقت بید یعنی شب بید شب هنچو تهارا که پاد تو نزم کجا ایر کو کجا ایر نکو یعنی هر نیمگا تو پاد ایر کو تو نزم تو کجا روه پدا سردی هم موشی بازا اللہ توبهش بی حساب سرد چهار طرفش چم میوتی دورائن تا هیچ نیمگا آس نظر توکا نیاد مگه جنگل و بیابان هم آس چا کجا نہ آس ملی و نہ چا آئی ذریعہ سردی مردم وطیہ دور بکن نہ روشنی هستیں که آئی سہارہ دیما مردم برو مزن مشکلیه که بوشتیں تو چطور بوشتیں چلیں یعنی بریں پدا هم را معلوم نوی و ابوشیوی همه پیما اللہ سرا بروسہ کو روگا لگتا ہمار راستہ سوچ دے کو اللہ ہے آخر کار اللہ مدد شامل حال بیت و کم کے دور کہ رابطیں روشنی نظر آت جنینی گوشت تو حمدہ بوشت ماں کم کے دور روشنی من نظر پیدا گئے ماں راؤں اگر آس ملت تو کاروں اگر نہ تاکہ سردیاں دور بکنے و اگر آس نبو تو ہما روشنی سہارا حرکت کنی از موسیٰ علیہ السلام یہ گوشت تو دیما ربط روشنی کے نیمگا ربط وقت کے نزدیک رسے تو یک آواز یاد کن اے موسیٰ ماں تی پروردگاروں اے مقدس میدان یہ وادی توبائیں ادا توتی چمپلان بکش کوشان و یہ آواز اچھی اللہ زانتے کہ حضرت موسیٰ علیہ السلام چه پیما
چقدر خوشحال بید کہ اللہ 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 تعالی جس کو چاہے اللہ اللہ یعنی ہر کسا بلوٹی وتی رسالتا آیا شرف بخشیتے و ہر کسا بلوٹی وتی رسالتا دان دے وتی واسم منتخبی کو اللہ تعالی از موسیٰ علیہ السلام ہم کلامی و شرف بخشت و ارشادی کو اے موسیٰ من ترا وتی رسول بنائیں تا و پیغمبری داتا پیغمبری ترا یعنی من منتخب کتا بس تو هر چه من گوشم آیا گور سرا گوش دار که چه من گوشم ای موسی من تی معبودم منی سوا یعنی من تی خدا و اللهم منا چه بغیر تی هیچ دیگه معبودی نیستیں ہمیں واسطہ تو منی عبادتہ بکن اور منی یاد سرا قائم بے منی یادہ بکن ہمیشہ و ہمشی واسطہ نماز بون اے موسیٰ قیامت آئے گی اسی آئے گا ہیچ شک کے نیستیں ماں آئیے وقت چھیڑ داتا تاکہ ہر شخص یہ بزانتے ہیں کہ آئیے اعمال پورا بدلہ دیوں آئیے و بیچاروں شی اعمال چطورا یہ پیغام بھی کہ ہر مردم وتی خواہشانی نیمگا و بشموشی منا بشموشی و تو ہم آئے گا واسطہ آئے گا اور روچے گا غافل ما بے مناچے اے موسیٰ شما راستیں دستی چیئے از موسیٰ علیہ السلام راستیں دستا وشی یک داری یک عصای آیا چی کار کندے یعنی عصا جانتے کار زیری وقتی اللہ تعالی آئیے متعلق خبری کو کہ تو و یہ شوق واسطہ تو دستا زورتا ہمیں بہانایا وتی پروردگار اچھے خبر کنگے و وشی باز پایده ترا بگوشن شی پایده چی این لطه کتی دسته وشی گوشگا لگت اے منی پروردگار اے منی داری اے مزن پایده منده ای دار اچھی که من گفتا دستا کدی پس چاره نگام بیتگم که منا در دیوارتا پس ایدیم آدیم شتا ما ترسینتا چمشیا و بدتی چیزی مثلا درچ که ما مثلا همین لطاچ گتا درچ شاڑان جتا شاڑ ماڑوں پروشتا پسانو داتا همین لط سر چیروں آرتا همشی کمک چی یعنی یک کمک که پس سیمی پاده من یا چی جای پاده چیز بلکوشی همون درده و کدی همی دار سر ما تکا هم دون واپسا که ٹیم سر چیری ین کنو
و چشیا باز پایده هستن ایشان چه بغیر هم دیگه هم کار توکا کهتین دار. ارشاد بیت ای موسی ای دارا زمین سر یرکن، زمین سر دور ده. از موسی علیه السلام حکمی که رسه حکم تکمیلی کو و پورن هما داری زمین سر دور دا دار که زمین سر هنچو کپت آیا چه یک خونخوار اجدیای بنت و اجدیای بنت یعنی تچگا لگه زمین سر روگا لگه. از موسی علیه السلام ترست و ترسا چه پشتا کنزد ارشاد بید ای موسی ما ترس آیا چست کن همین لٹا ما آیا اصلی صورت تو کا پتا کارو. از موسی علیه السلام انچو چست کو انچو زورتی واجہ پدا ہما دار بیت لیکن آیا اللہ تعالی دومی نشانی عطا فرمائند گوشتی وتی دستا بغل چیرا کا و بچار آچی بیتے وجہ وقت کے دستی بغل چیرا کو بغلا کتی وہ بیتیں کہ چے بیتیں اس پہ تو روشن و بے عیب در کہتے ہیں یہ دویں نشانیاں ہستاں ہنی من ترا ہر کار یا واسطہ مقرر کتا اسی واسطہ تیار ببے و شروع بکن تبلیغ. از موسی علیہ السلام عرض کو اے منی پروردگار ہنی یا باندا تے خبریں باندا کہ باندا منی دستا چی یک کپتی موت بیتا و یعنی فرعونیه و ما آئی ترسا چه مصر درد کون و منا ترسیں کہ ما اگا بروں تو منا قتل کننتیں آیا چه علاوہ منی زبان ہم لکن تیا یعنی گیر کن صاحب ما خبر کت نکنو آیا چه آئی وجہ چه کہ منی صاحب خبر کت نکنو ممکن ہے کہ ما شری سرا خبران مردمان سمجھیں مکنو تو منی براتا هارون هم نبوت عطا بکن و آئی منی قوت بازو بکن تاکہ ما دویں ملیں و تی کارا انجام رسینے. اے منی پروردگار منی سینہ کشادہ بکن یعنی دلا مزن بکن او منی سرا ایک کار آسان بکن
یک کارا آسان بکن مردم تبلیغ که کنو، مردم این گپا گوش بدارن. ارشاد بید ای موسی من ترا که پیغمبر چه کتا من تیگونم متحدم پدا هم تی سرا احسانو کتا. بچار وقتی که تی ماتا تی قتل خوب بید تو ما آئی سرا وحی کود پیغامو داد، پیغامو دیم دا پرشته زیریا که ای بچه ای چوکا برو صندوق تو کا یرکن دریا تو کا ویلی کن. ما همی پیما یا پرشته محافظ کو حفاظت واسطه تی گواد دیم دا که تی صندوق دریا تو کا موجان تو کا بک کرگا میلی و تی محافظ بھی ہمیں پیما تی ما حفاظت کو تی کر رہا ہور که ترا دریا کر رہا برسینی و پدا تی پرورش واسطه همایی دستا مترا دا آکه تی دشمنه تی کشک دنبایا هم منی بنده ہیں پدا هم آئی دل تو کا تی محبت من پیدا کو تاکہ شریک سره تی پرورشا بکن. پدا آیا چرند من تی مات کر را ترا رسیند تاکہ تی مات دل ترا بگندی و خوشحال بی و آئی چم سارت ببا تا پدا کتبی کشت تا آ وقت منا آئیے که کشت ظالم دستان چه من تر نجات دا ہنی ہم تی من مدتا کنو تمہارے تی مدتا منی مدد تر گونے متورس. بچار پر اونے سکے مزنے سرکشے و مغرور بیتا و سرکشی کننگے مردوں تی پرستش واسطہ چیے کننگے و آئی قوم ناپرمانی کتا آئی قوم ناپرمانے و تی سرین بستا ظلم و زیادتی حد چی گیش کتا. شما دوئیں منی این نشانیاں بزیر فرعون کرا برے و آیا بوشے کہ ما دوئیں جہان پروردگار رسول ہیں و میں حبرہ قبول کن بنی اسرائیل میں ہمراہیں بنی اسرائیل گوما دیم بده اور بچار ہمیں نرمی اچھی گو آئی حبر بکن. ممکن ہے کہ آئی تی نرمی اچھی آئی مزاج اچھی آئی نرم بیتے ہیں اور شاید تو ترندی حبر بکنے متورسی تی نرمی اچھی شاید نرم بھی اگر تو ترندی حبر کنے تو متورسی. وجہ حضرت موسیٰ علیہ السلام فرعون دربار شد و از موسیٰ علیہ السلام نبوتا چی سرپراز بیت و وتی پروردگار هم کلامیت چی مشرف بیت یعنی هم کلامیت چی باز خوشحال بیت تو شرفی حاصل کو
खबर कनेगे गो अल्लाह ताला मिस्र रवाना बीता हंचो मिस्र रसता हजरत हारून अलैहिस्सलाम हमराई गोना जोरती व फिरौन दरबारा रब्ता व जनेन वती मौत कर रहा मनखरा वैल कोई न लिखती गिदा व आई मजलिसा ओश्तात व आई सलाम को इस्लाम दावती दा फिरौन हजरत मूसा अलैहिस्सलाम इस जसारत सरा जो आग पैमा गुशी आसे बगोला जोश वर्गा शोला कशका लगे व सख्य मुतकब्बिरिया मुतकब्बराना लहजा तो का गोशगा लगे मूसा तरा यह अंदाजा जोरात बीता कि मनी दरबारा बोझ से मना नसीहत बकने पर्चिया था वती वक्त शमोश्ता तो हमाए के मंतरा रोदेंता मनी महल तो का तो परवरिश कोता बाज मुद्दता तक ऐश व आराम इत्मीनान चैन जिंदगी तो ग्वाजेंता वनी महल तो का मनी दस्तरखानम सोपरे सरा नश्तगे साधा रंदा साधा किस्म नेमत वार्ता पदा हम मनी यक खादमे कोश्ता तो कोश्ता को तत्के गए पदा मर्ची आतके मना नसीहत कने अस मूसा अलैहिस्सलाम बास सफाई और वकार गोना यानी मेर मोहब्बत गोना जवाब दा के कतबी मौत तो नादनस्ता बीता यानी मां कस्ती न खोशता इत्तफाकी बीता इत्तफाक बीता व लेकिन हन्नी अल्लाह ताला मना च हिकमत अता कोता व मना वती रसूली बनाइन था तो मनी परवरिश मना थाना दे व ये न समझे कि मां चपैमा थी दास्तात कहूं और पर्चिया तो मनी परवरिश कोता यक कम के गौर तो बेका ये पर्चिया बीता ये तई हुक्म आचे बीता अगर चौकाम कुशगे कातल कनगे हुक्म मदाते तो मनी मौता मना नील तो का हिजबर दौर न दातेगा व मां तई दास्ता न कब तक तो परवरिश हम न को तक तई दास्ता व मां ती महल चेहरा हिजबर ने याद करता ती दस्तरखाना हर तरह है नेमत मां वार्ता ईशानी आने के तमना ताना देगे ये वह रास्ता थीगा लेकिन ये दुरो तई जुल्म ज्यादतियां नी वजह अच्छी बीता वरना मां कुजा व थो कुजा पदा मनी कौम गोना तो हंचे बर्ताओ कोता के हेच जानवर दोमी जानवर को एक कार न कंदे तो आहा जो हर पैमा आसपानी पैमा
بدتر هم تو چه کارچشن گفته تو کچکان نیمگا مردم چیزی دور نمال کچکان چی هم بدتر تو آهن گونه سلوک طرح طرح ہیں یعنی عذابشان تو تکلیف تو رسین تگا سخت سختیں اذیت توشان داتا ذلیل تو ایکو تگا یا چونڈے نان واسطا ذلیل کو چشان خدمت تو گپتا ایشان آئی هیچ بر خیال نبی که کدی افسوس تو نکتا هیچ بر تو یعنی وتی کسی نبی تا که طرح بوشی یک قوم یک چوک پرورش که آهن با نادانیا و غلطیا تیوتیگا بیتا که تو تانا دائے گئے اور احسان من گئے کہ تو احسان کتا میں سرا درستیں بنی اسرائیل تو غلام کتا دکھ کو درد آهان رسین تا یا آنا کسی نیسین ترائی جوستا بکن یک منی تو پرورش کتا شیئے احسان منا چیکنے منا دے یک قوم میں درو گفتا تو نوکر کتا پر اونا کہ یہ حبر عشق کتا لا جواب بیت دفعی چارگا لگے پدا خیالی کت کہ ہنچین یہ حبر بکنو کہ یہ پوشتا پش بکپی گوشگا لگے ہر پروردگار ہے کہ تو بار بار آئی ذکرہ کنے و لحظہ آئی نامہ گرے آئی کہیں کم کے منہ ہم بگوش از موسیٰ علیہ السلام وجہ شش ماہ توار بند چکنے دناوند دومی توار بند چکنے اوہو چار نیم بھی سلامت باتی